لڳي ٿو ته اها ئي راڻي واري ٻڌايل جڳهه آهي، جٿي راڻي مون کي چيو اچ. وري به ڇو نه راڻي ڏي ڪال ڪيان ۽ پڇا ڪيانس. هيلو. جي ڪيا شهمير سائين. ها راڻي، مان اوهان جي ٻڌايل پتي تي پهتو آهيان. ڀلي ڪار منهنجا وڏيرا سائين. راڻي، تون ڪٿي آهين؟ جلدي پنهنجو درشن ڪراء. سچ پڇين ته منهنجو ساهه ٿو وڃي، ساهه. صفا اهڙي ڳالهه آهي ڇا؟ او چري، باقي ڇا؟ سمورو جهنگ جاڳي اچي هن ويراني ۾ اچي پهتو آهيان. هاڻي پهچ نه تون. هاڻي ڇو ٿا الڪو ڪيو؟ راڻي، منهنجي اندر ۾ ايتري ته تاس آهي ته هن وقت تون منهنجي سامهون اچ ۽ مان توکي ڏسان. اڻانگا پنڌ ته ڪري ئي آيا آهيو. اڃا ڪٿي مومل راڻي. انهي ڪاڪ محل کي به ته پار ڪرڻو آهي نه. ڪاڪ محل واريون مڙئي مشڪلون تان پار ڪري آيا آهيو. پوء دير ڇا جي آهي؟ هاڻي ڪائي دير ناهي. ڪير آهيو توهان؟ دم رگر. سڌو ٿي هل. ڪاڏي؟ راڻي ڏي. ڪٿي گم آهين راڻا؟ اتي ئي. الائي ڇو تنهنجو مون کي فڪر رهندو آهي. راڻي، جيڪڏهن منهنجو توسان رابطو نه ٿئي ها نه. ته مان ڪڏهوڪو پاڻ کي ماري ڇڏيان ها. مرن تنهنجا دشمن ائين نه چوندو ڪر. اها حقيقت آهي راڻي. ڇو منهنجا راڻا؟ راڻي مان پنهنجي گهر ۾ خوش نه آهيان. مان زندگيء ۾ ڏاڍا ڏک ڏٺا آهن. آفيس ۾ گڏ ڪم ڪندڙن جون مڪاريون. دوستن جون منافقتون. ۽ گهر جي ٻاهر ته منهنجي جيئڻ. تون ارواح ئي کڻائي ڇڏيو آهي. راڻا، ويٺو ايڏو سوچيندين ته پوء پيو ڀوڳيندين. ٻيو ڀلا مان ڇا ڪيان؟ پهريان ته تون رليڪس ٿي. باقي دنيا جا درد هڪ پاسي رک. پنهنجي پيار جي باري ۾ سوچ. باقي پنهنجي پهرين ملاقات جي باري ۾ سوچ. پهرين نگاهه پوڻ بابت سوچ. راڻي، تو ۾ ته جادو آهي. مان اهو تصور ڪندي به الائي ڪهڙو مان سرور محسوس ٿو ڪيان. جيڪڏهن تون ملين ته مان ڪيڏو خوش نصيب هوندس. اهو ئي ته. راڻي! تون مون کي اهي سونهري خواب ڏيکاري ڪري ڇڏي ته نه ويندينء نه؟ سچ ۾ مون کي ايتري شدت سان. تون پهرين عورت آهين جنهن مون کي ايترو چاهيو آهي. راڻا تون ائين ڇو ٿو سوچين؟ تون ڀلا پنهنجي خوشين اندر بي ڏک ڇو ٿو کوٽري ڪڍين؟ راڻي خبر اٿئي، شاگرديء جي دور کان پوء ويهن سالن کان بعد مان پهريون ڀيرو پاڻ کي خوش نصيب ۽ هلڪو محسوس ڪري رهيو آهيان. راڻي، مون کي ته ائين ٿو لڳي ته مان نئون جنم ورتو آهي. اڻ ڏٺو سودو ڪيو آهي. مون کي ان اڪيلي رڻ ۾ رولي نه وڃجانء. اگر مان تنهنجو مان تي يقين ناهي ته پوء خدا حافظ. منهنجو مطلب شٽ شٽ. چڱو ٿيو ننڍا وڏيرا اوهان آيو، نه ته اسان جا هڏا ئي ڳري وڃن ها. اڙي ڇورا، توکي منهنجي اغوا بابت چڱو ٿو لڳي؟ معاف ڪجو وڏيرا، ان کي داڦڻ جي عادت آهي. وڏيرا مون کي آزاد ڪرايو ني. اڙي ماٺ نٿو ڪرين ڇورا. يار هنن وٽ عاشقن جي ڪا عزت ئي ناهي. وڏيرا اوهان به راڻي جي چڪر ۾ ڪچي پهتا آهيو. اڙي ماٺ نٿو ڪرين ڇورا. چوي ٺيڪ ٿو. هن عشق اسان کي بڇڙو ڪيو آهي. اڙي ڇورا چپ ڪر. اسان جي زخمن تي لوڻ ٿو ٻرڪين. ڪري ڇا ٿو؟ هڪ دفعو وري ملائي ڏسانس ٿو. لڳي ٿو ته پلئه ڪري ويا. وڏيرا، امانت نه ملي؟ ڪهڙي امانت؟ ها؟ ڇا جي امانت؟ ڊاڪٽر جو ڀنگ. ڪهڙو اوهان پيٽرول ساڙي جان جوکي ۾ وڌي هئي. هي ٻڪرو ته حلال ٿيڻ لاء توهان وٽ پاڻ اچي پڳو آ. مان ان جو مطلب ڇا سمجهان وڏيرا؟ ڊاڪٽر واري ڀوڳ تان هٿ کڻ. وڏيرا، اهو توکي ڏاڍو مهانگو پوندئي. سٺو مذاق ڪندو آهين. اسان جا گلر اسان جي مٿو ڀونڪن ٿا. اها ڀونڪ مان ڏاڙهڻ ۾ تبديل ٿي ويندي. جيڪو وڻئي سو وڃي ڪر. سمجهين ٿو؟ جيڪو وڻئي سو وڃي ڪر ۽ مون کي ڌمڪي نه ڏي. مان وڏيرو وريام خان آهيان. وريام خان. بند ڪر فون. بند ڪر. مان توهان سڀني کي ڏسي رهندس. ڏسي رهندس مان توهان سڀني کي. امڙ، توکي منهنجي محبت تي يقين ڪونهي؟ ٽٽل ڀروسي کي ڀلي جوڙي ڏسجي. پر اڳي اعتبارن جيان نه. سچي محبت محض هڪ ڀيرو ٿيندي آهي، جيڪا منهنجي توسان آهي ۽ تنهنجي مون سان هئي. هئي. مطلب اها ڳالهه ماضي ٿي چڪي آهي. هونئن مان اڄ به تنهنجي اکين ۾ پنهنجي لاء پيار پسي رهيو آهيان. اڄ به هن معاشري ۾ گنجائشون موجود آهن. پاڻ هڪ ٿي سگهون ٿا. پر. گهڻا ويچار فيصلن کي ڪمزور ڪندا آهن. تون پنهنجي دل جو ٻڌ مون کي پڪ آهي ته اڄ به تنهنجي دل منهنجي حمايتي آهي ۽ فيصلو منهنجي حق ۾ ٻڌائيندي. مزمل، مون کي وقت گهرجي. ٺيڪ آهي، تنهنجي دل منهنجي باري ۾ سوچڻ تي مجبور ٿي آهي. اها ئي منهنجي پيار جي وڏي سوڀ آهي. تون به مذاق. هوني، تون منهنجو ساهه آهين. هيلو. سر پريشان لڳو پيو آ. وڏيري وارو ڀاء ننڍو شامير خان. راڻيء جي عشق ۾ وڃي ڪچي پوتو آهي. پريشان وري اسان آهيون. سر، اها ته واقعي پريشاني واري ڳالهه. نڀاڳا، پنهنجا حصا پتي گهٽ ٿيا آهن. هاڻي اسان کي سوڙهو ڪيو اٿن. هاڻي توهان ٻڌايو ته پاڻ کي ڇا ڪرڻ گهرجي؟ آپريشن؟ نفري ۽ اصلو ڪٿان اچي؟ پوء ته ڀونگو ڀرڻو پوندو. هڪ ڪروڙ ٿا ڀونگو گهرن. پوء ڀلا سائين، هيء نوڪري ڇڏ. اهو ڪم ڪيون سر. هڪ ڪروڙ. سڄي حياتي ۾ ڪمايو ئي ڪونهي. ان کي چوندا آهن ته وڙهن سان نه پٽجن ٻوٽا. سڪوء جي ڊيل ڪجي. يار تون صحيح ٿو چوين ائين ئي ڪرڻ گهرجي. وڏيرو ڪوئو ٿي ويو آ ڪوئو. سردار ان کي اسان جهڙو ڪوئو ٿيڻو پوندو. وڏيرو به سوچيندو هوندو ته ان سان ڏاڍي ٿي آهي ڏاڍي. هڪ ڪروڙ ڀونگ جو ٻڌي وڏيري جا ته ڪن ئي ٺري ويا آهن. هاڻي خبر پوندي وڏيري کي ته ڌاڙيل ڇا ٿيندا آهن. اسان جي ڀونگي جي رقم ائين هضم ڪرايو ڄڻ اسان هن جا هاري هياسي. هاڻي جيڪا ڦڦڙي لڳي اٿس توهان سوچي ئي نٿا سگهو. پوليس جي ڪڍ لڳو آهي هاڻي. هنن ويچارن کي هتي پهچڻ ۾ گاڏين ۾ پيٽرول ئي ڪونه هوندو. اچ راڻي، تنهنجي تعريف پئي هلي. واهه جو وڏيرو سڪ ڪري ڏنو اٿئي. انهيء خوشيء ۾ هاڻي تون ڀلي ٻه ٽي ڏينهن ريسٽ ڪر. وري هڪڙو ٻيو نئون پکي پڃري تائين پهچڻ جي لاء لکتو آهي. وڏي ڪا ظالم عورت آهين، ڪيئن ٿي شهري بابو هن جهنگل ۾ گهرائين؟ عاشقن جي رڳ رڳ کان مان واقف آهيان. اهو سڀ ڪجهه ڪيئن تون ايتري آساني سان ڪري وڃين ٿي؟ مردا صرف اهي نه هوندا آهن، جيڪو قبرن ۾ دفن ٿيل آهن. اصل مردا ته اهي آهن، جو زنده به هججي ۽ رشتا ختم ٿي وڃن. مون سان معاشري کان ويندي پنهنجي پريمي به ڌوڪو ڪيو، تنهن ڪري مون کي هر عاشق هوس جو پوڄاري لڳندو آهي. ولو، ٽلو، هي ته وڏي گهريون ڳالهيون ٿيون ڪري، اسان جي سمجهه کان چڙهيل آهن. بهرحال وڏيري جي مت راڻيء جي سهڪار سان منجهي آهي. راڻيء جي آواز اهي جلوا ڏيکايا، جٿي اسان جي هٿيارن به ڪم نه ڪيو. بلڪل. وڏا، اڄ سڪوء جي ياد پئي اچي. ڪاش اهو به اڄ اسان سان گڏ هجي ها. سڪو به تمام جلد اسان سان گڏ هوندو.